प्लॉट, الموقع، नक्शा, تخطيط، इंजीनियर, مهندس، ठेकेदार, مقاول، मजदूर, عمال، मिस्त्री, معلم، ब्लॉक, بلوك، ईंट, طوب، सीमेंट, أسمنت، रेत, رملة، बजरी, حجر خرسانة، सरिया, حديد سيخ، शटरंज, عدة بنيان، बीम, بيم، दीवार, جدار أو حائط، ستون, عمود، कमरे, غرف، किचन, مطبخ، हॉल, صالة، बाथरूम, حمام، शावर, دش، टूटी, خلاطة حنفية، कमोड, مقعد أفرنجي، बेसन, مغسلة، साबुन, صابون،